اڄ اسان جي پروگرام ۾ هڪڙو جيالو اچي رهيو آهي، پاڪستان پيپلز پارٽي جو سينيئر ڪارڪن آهي، هر جلسي ۾ تقريبن هو ويندو آهي ۽ توهان ان کي مختلف جلسن ۾ ڏٺو هوندو، ڀرپور نعرا به هڻندو آهي. اوهان جي ڀرپور تاڙين ۾ پاڪستان پيپلز پارٽي جو ڪارڪن. جي سائين اچو سائين. نلا تير بجان ابو. سائين ٿڪجي پوندؤ ويهي رهو ٿورو ڳالهه ٻولهه ٿيندي سائين پروگرام ۾. سائين پروگرام ٿورو سائين گفتگو وارو پروگرام آهي ڳالهه ٻولهه ٿيندي هو سائين. ميوزڪ بند ٿي ويو آ پوء به نچو ٿا. ٿڪجي پيا آهيون. بند ٿي ويو ميوزڪ. ويو سائين ويو. پاڪستان پيپلز پارٽي جا جيالا آهيو اوهان سينيئر ڪارڪن آهيو ته توهان کي ته ٽرين ۾ هجڻ کپندو هو پر توهان هتي اچي ويا آهيو بهرحال اچي ويا آهيو ته هاڻ توهان کي ڀليڪار چئون ٿا. توهان جو گهڻن سالن کان تعلق آهي پاڪستان پيپلز پارٽي سان؟ سائين اسان جو تمام وڏو تعلق آهي پيپلز پارٽي سان اسان پراڻا جيالا آهيون. اڇا هي ڪير آ؟ هي منهنجو ڀاء آهي ننڍو. اهو به گڏ هوندو آ توهان سان؟ بلڪل اسان جا ماڻهو ڳري ويا باقاعدي. مان هن کان به پراڻو آهيان هن کان به. هيترو جو پيپلز پارٽي ۾ هيترو. اڇا. ڄايو هو ته نعرو هنيو هئائين. نعري ڀٽو. توهان کي پارٽيء طرفان ڪجهه بينيفٽس مليا آهن ڪجهه مليو آهي؟ نه ڪجهه ملي نه ملي. بس اسان کي جيڪو مليو آهي اها خوشي ملي آهي اها دلان تير بجان ابو او دشمن اٿئي امان دلان تير بجان ابو اٿئي دشمن اٿئي امان. سر ڪارڪن صاحب ويو جيال آيو توهان پروگرام ۾ ويو ٿورو ڪجهه ڳالهيون به توهان سان ٿينديون ظاهر آ. توهان جو چوڻ آهي ته ڪجهه به نه مليو آهي ۽ اسان کي ڪجهه کپي به نه. بلڪل نه کپي. اسان کي کپي ته بلاول کپي. نعري حيدري. جيئي ڀٽو. نعري ڀٽو چوڻو هيو. پارٽي جي لاء ڇا ڪري سگهو ٿا؟ جان ڏئي سگهون ٿا پارٽي جي لاء. پارٽي لاء مان هن ڀاء کي قربان ڪري سگهان ٿو. پوء هن مهل تائين ڇو نه ڏني اٿو؟ بلاول ڀٽي ته اسان جو سر قربان آ. هن مهل تائين جان ڇو نه ڏني اٿو؟ بس. هي ڏيون ٿا پيا نه. ڪا شيء ملي نه ملي ڪرايو نه هو ته به اسان اڳي پهتاسين نه تو وٽ. پارٽي جا جيڪي ٻيا ماڻهو آهن عهديدار آهن انهن جو توهان سان رويو ڪيئن آ صحيح ملندا آهن توهان سان يا ملڻ ڏيندا آهن توهان کي بلاول صاحب سان نه؟ سائين بلڪل اهي اسان جو رويو اهڙو اٿن جيئن رن زال سان رويو هوندو آ اسان سان اهڙو رويو آ انهن جو. ٻين جيڪي ٻيا جيڪي رهنما آهن رهنما جيڪي آهن توهان سان ائين رويو آ ڌڪا ڏيندا آهن ڌڪا سائين ڪارڪنن سان. پر ليڊر جي نظر پئجي وئي سائين بلاول ڀٽي زرداري صاحب جي ها. چوندا ڇوڙ دو ڀائي ڇوڙو ان ڪو ميري ڪارڪن هي. اڇا. پوء ته اسان سائين دلان تير بجان ابو او دشمن اٿئي امان ابو امان ابو امان تير بلوچانا امان تير بجان ابو. اسان اهي ڪارڪن آهيون جان ڏيڻ وارا آهيون اسان کي مال نه گهرجي. اڇا. اسان کي بس ديدار گهرجي اسان کي پنهنجي ليڊر جو. معنيٰ ڊانس ڪري ڪري مري ويندؤ ائين ٿا. وڏا اسان جا مري ويا ڊانس ڪري ڪري اسان به مرداسين جان قربان آ. اڇا. پر جيئي ڀٽو هو ابو هو. اهو ٻڌايو توهان توهان ته يقينن بس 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 سائين ڪارڪن صاحب ووٽ ته يقينن توهان پيپلز پارٽي کي ئي ڏنو هوندو. وڏي ڳالهه منهنجو ووٽ ئي داخل ڪونهي هل پوء به اسان ڇتا ڪارڪن پر چوندا آهيون دنيا کي ووٽ ڏيو. ۽ ٻي ڳالهه آ منهنجو به ووٽ داخل ڪونهي. پوء ووٽ داخل نه اٿو توهان جو ته ڪيئن پوء توهان. پر پوء به دلا تير بجان ابو او دشمن اٿئي اما دلا تير ابو.